واجہ دگہ سوالے، سوال پدا بھی مئے گوہار سوالیں۔ گوہار گوشی کہ من جو استیں حنفی جو استیں مسلک یک جو استیں مدرسہ وانگا اوں۔ مئے جو استیں قرآن ختم کتا، نو قرآن جو استیں ختم کتا۔ گوہار گوشی کہ قرآن ختم کنگے اودے رسم اشیں کہ پدا یک مردماں سجے یکجا کناں، قرآن خوانی کناں۔ یعنی قرآن خوانی کناں، پدا حیرات کناں، قرآن ختم کنگا چہ بعد۔ یعنی اے اسلام نیمگا جائز ہیں کہ نہ؟ بے شک کہ قرآن ءِ وانگ و ختم کنگ یک سکیں مزنیں شریں چیزے کہ باید ہر مسلمان کوشش بکن کہ کم از کم ماہ یک رندہ اللہ رب العالمین ءِ قرآن ءَ بوانیت و ختم بکن۔ جی۔ پرچا کہ قرآن مجید اللہ رب العالمین ءَ پہ انسانیت ءِ ہدایت واسطہ رہ داتا۔ مردم قرآن ءَ بوانی اور قرآن ءِ آیاتانی سرا غور و فکر بکن، آہی معنایانی سرا غور و فکر بکن، تاکہ انسان گمراہ مہ بی اور آئی ایمان مضبوط بہ بی۔ جی۔ انچو کہ اللہ رب العالمین بیان فرمائنی، ان الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور۔ اللہ رب العالمین بیان فرمانی، ہما کہ منی اللہ رب العالمین ءِ کتاب ءِ تلاوت ءَ کناں، کتاب ءَ واناں اور وتی نماز ءَ برجاہ داراں، جی۔ اللہ رب العالمین ءِ داتگیں مالا چہ خیرات کناں، سر ظاہر ءَ و چیرکائی۔ جی۔ اے یک ہنچیں لین و دینی ءِ امید آیاں کہ ہچبر خلاص نہ بی، ابدی کامیابی لین و دینے۔ جی۔ یقیناً یک مزنیں اور شریں چیزے۔ قرآن ءِ وانگ ہم بلاہیں فضیلت، اجر سک مزنیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من قرأ حرفا من کتاب اللہ فلہ حسنہ، کہ ہر کسے قرآن مجید ءِ یک الفاظے وانی، یک لفظے، آئی واسطہ یک نیکی ہے اور یک نیکی 10 نیکی ءِ برابر آئیں۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من نگوشاں کہ الف لام میم یک حرفے، بلکہ الف یک حرفے، لام یک حرفے، میم یک حرفے۔ یعنی قرآن مجید ءَ کہ تو تلاوت کنے، آئی ہر یک لفظی بدلا، یعنی الف، با، تا، ثا، ہر یک لفظی بدلا ترا اللہ رب العالمین 10 نیکی دا۔ سبحان اللہ۔ چونیں بلاہیں اجر و مزے۔ جی۔ بلے ای چیز کہ مردم قرآن مجید ءَ ختم بکن، ورق ببنانیت تو خیرات بکن یا دعا و مردمان جمع بکن، دعا بکن، قرآن خوانی بکن، اشانی ہچ وڑیں ثبوت نے۔ جی۔ ہاں، یک مردمے قرآن مجید ءَ ختم کن، دعا لوٹی، دعا بکن کہ دعا شریں چیزے۔ جی۔ ہر کار مردم نیکیں کن، قرآن وانگ بی یا دگہ نیکیں کارے بی تو اللہ ءِ راہ چیرکائی صدقہ و خیرات کو، اللہ ءِ بارگاہ دعا بلوٹ کہ یا اللہ منی صدقہ و خیرات قبول بکن۔ جی۔ یا اللہ ہمیں صدقہ و خیرات کہ من تئی واسطہ داتا، تئی رضا ءِ واسطہ منی پلان پریشانی دور بکن، منی پلان کاراں شر بکن، اے دعا لوٹگ جائز ہیں۔ جی۔ ہمیں وڑا مردم شپ نیم ءَ پاد بیئے نماز بوانی، اللہ ءِ بارگاہ دعا بکن، وتی نیکیں عمل ءَ وسیلہ جوڑ بکن اللہ ءِ بارگاہ، اے شریں چیزاں۔ بلے البتہ قرآن مجید ءِ ختم کنگا چہ بعد خاصیں دعا چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ثابت ہچ نے۔ جی۔ اور ہمیں وڑا قرآن ختم کنگا چہ بعد مردماں جمع بکن و دعا بکن، نہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ثابت ہا، نہ چہ خلفائے راشدین ءَ، نہ چہ ائمہ کرام ءَ اور نہ چہ اے دگراں۔ الا چہ حضرت انس رضی اللہ عنہ ءَ کیت ہیں کہ آئی وقتے کہ قرآن ختم کو، گڑا آئی وتی لوگ ءِ مردم جمع کتنت تو دعا لوٹے۔ یعنی یکے لوگ ءِ توکا قرآن ءَ وانیت تو ختم کن، گوں وتی لوگ ءِ مردمان دعا لوٹی، اشی جواز ہا۔ بلے اے نہ کہ مردم بازار ءِ مردمان درستاں بلوٹانی، قرآن خوانی جند و اے قرآن خوانی نوکیں چیزے و نوکیں اصطلاحے۔ جی۔ چہ صحابہ کرام، رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگا، ائمانی زمانگا، سلف صالحین زمانگا اے قرآن خوانی نام نے کہ درستیں مردم بیائیں، ہر یکی یک جزے بوانی، یکیں روچا درست قرآن ءَ بواننت، یکیا ثواب ءَ بخشاں، یا کہ خوشی ٹیما یا پریشانی ٹیما۔ اے قرآن اللہ رہ داتا کہ اشی ہر انسان بوانی، غور و فکر بکن، وتی دین ءَ بسمجی، سیدھیں راہ ءَ بزان، وتا چہ تہاری ءَ دور بکن۔ بے شک جی۔ اے رسم و رواج کہ مئے ملک ءَ ہستاں کہ مثلاً من قرآن ءَ ختم کناں و ضرور ما ورگ بنائیناں، بازار مردماں بلوٹائیناں، اشانی ہچ وڑیں ثبوت نے۔ جی۔